السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه وجميع الأنبياء والمرسلين وخلفاء الراشدين المهديين والصحابة والتابعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ الطلاق مرتان فإمساك بمعروف أو تسريح بإحسان ولا يحل لكم أن تأخذوا مما آتيتموهن شيئا إلا أن يخافا ألا يقيما حدود الله، فإن خفتم ألا يقيما حدود الله فلا جناح عليهما فيما افتدت به، تلك حدود الله فلا تعتدوها، ومن يتعد حدود الله فأولئك هم الظالمون۔ فإن طلقها فلا تحل له من بعد حتى تنكح زوجا غيره، فإن طلقها فلا جناح عليهما أن يتراجعا إن ظنا أن يقيما حدود الله، وتلك حدود الله يبينها لقوم يعقلون، لقوم يعلمون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ میر و منگہیں بلوچ قوم، زند ءِ دور و باریاں ہر کس وتی بار و بڈ ءِ چست کنوک وت انت۔ چہ راجی جہت بہ بی، ملک و قومی جہت بہ بی، ملک و میتگی جہت بہ بی، یا ہر کسے وت بہ بی، ہمیشہ وتی پادانی سر ءَ اوشتوک پہ منزل ءِ روگ ءَ پہ مراد۔ اے مبارکیں آیت لوگی و کٹم خاندانی قانونانی بابت ءَ یک ضروری و المی قانونے و ضابطہ اخلاقی پہ بنی آدم ءَ۔ انسان زند ءِ تہا یک دگرے اوستی انت، پمشا یک دگرے سرا آئی حق ہم اوشتنت۔ شما پیسری دیوان ءِ تہا و آیت ءِ تہا دیست ونت کہ ولهن مثل الذي عليهن، ہمینکہ حق کہ مردین دعوا کن پہ جنین ءِ سرا، جنین ءَ را ہم ہمینکہ حق مردین ءِ سرا است۔ ادا اسلام ءَ پیسر ءِ دور و زمانگانی عربی حجازی، آ دور حجازی جہالت ءِ یک پروشے، ای شکستے ادا کہ آ دور و زمانگاں جنیناں نہ قدرے بوتا، نہ حقیقتے و نہ حیثیتے۔ اگر زالے کسی ءِ سانگا بوتا، ہر وقت آئی دل ءَ میلتا، دل ءَ پاد اہتا، طلاق داتا، دل ءَ لوٹتا، پدا آورتگی، ہمے پیم بدار بر، بدار بر۔ مقصد اذیت و آزار بوتا، تنبیہ بوتا، پروشگ بوتا۔ شریعت ءَ گیشینت معاملہ کہ کلیں طلاق سئے۔ و اے سئیں طلاقانی تہا اگر طلاق دیگ ءِ حالت ءِ تہا انسان اللہ ءِ داتگیں رعایتاں بزوری، گڑا تا دو طلاق ءَ آنگہ برترت کن، بشرطی کہ آ طلاق رجعی بہ۔ اگر سیمی طلاقے ہم دات، گڑا پرائی دروازگ بند ہے، گڑا برترت نہ کن۔ ادا ہمے فرمان، الطلاق مرتان، طلاق رجوع کنگ ءِ گنجائش تا دو طلاق ہست۔ اولی طلاق دات، او رجوع کو گنجائش موجود انت، دگہ دو طلاق آئی کرا انگہ ہست۔ دو ساعت انگت آئی بستگیں ہست کہ آئی مرد و جنی زند ءِ آؤکیں وقت و روچاں اگر بلوٹاں، گوں ہمے دوئیں ساداں بستگیناں ہم شت کن۔ بلے دومی طلاق دات، رجعی طلاق، انگت تا وقتی کہ عدت تہا انت، رجوع کرت کن۔ اے بابت صحابیاں عرض کو کہ یا رسول اللہ، گڑا طلاق کہ سئے آں، گڑا سیومی؟ فرما کہ اے آیت آئی پدا ترجمہ انت۔ اے آیت آئی حکم واضح کن، فامساک بمعروف او تسریح باحسان۔ سیمی طلاق وقتی کہ معاملہ کیت، گڑا چہ آ طلاق پیسر باید فکر بکن۔ آ طلاق دور دیگ پیسر مردین، جنین، آیانی کس و عزیز شر فکر بکنن۔ اگر زاننت کہ طلاق یک پارگی سند و سیل آیانی واسطہ تباہی، انگت گنجائش موجود ہیں، آرا کار مگرن و ہمیں پیم مرد بر پتلی و آ یکینا کارمرز مکن۔ و اگر زانت کہ مئے ہمے آش و ہمے کاسگ انت، مئے ہمے لنگیں ہر انت کہ ہچبر پہ وتی منزل ء نہ رسی، گڑا تسریح باحسان، گڑا پہ سلک و سامانیں پیمے مرد وتی زال ء آزاد بکنت کہ نوں چہ ایشی و رند پدا آرا دگہ شرع اجازت نہ دنت کہ وتی جنین آرا وتی گورا بیاریت یا وتی گورا بداریت۔ ولا يحل لكم أن تأخذوا مما آتيتموهن شيئا۔ طلاق و بو، نوں دگہ چے حق و حقوق ہست۔ اولی حق کہ چہ مردا جنین ء را رسی، آئی لب انت۔ چہ نقدینی داتگی یا چیزی نبشتہی و آئی قبض و کاغدانی تہا ایر۔ گڑا پہ مردین ء جائز و حلال نہ انت کہ جنین ء را داتگیں مالاں پچ بگی۔ ہاں، الا ان یخافا الا یقیما حدود اللہ، مگر یک راہے ہست کہ مردین وتی مالا پچ گپت کنت و جنین ء لوٹت کنت آ مالا۔ ہما صورتی کہ انوں گندنت کہ اشانا ہچ پیما ٹہگ ء امکان نہیں، ہچ پیما اے جنین سازگار نہ انت، ایشی موڈ نہ لگی، ایشی طبیعت نہ، و کمزوری گیشتر چہ زالبول ء طرفا انت، نہ ٹہگ نہ زورگ۔ گڑا ہمے صورتا اگر دوئیں طرف پٹہاں، جنین وتی داتگیں حق و حقوق و مالا واپس بکن۔ اشرا شریعت اعتبار خلع گوشنت۔ گڑا فرمان کہ فإن خفتم ألا يقيما حدود الله فلا جناح عليهما فيما افتدت به۔ اگر گندنت کہ نبی بغیر برترگا سند و سیل دگہ راہے نے و جنین ہم میاری و ملامتیں، گڑا اگر مالے دنت و وتی طلاقاں پچگی، گڑا نہ جنین آدم پرے مالے دیگا گناہگار بیت و نہ مردین پرے مالے زورگا۔ دوئینانا پرواہ نی۔ وقتی کہ گندن ٹہگ نی، گڑا ہر روچیں امنا یک روچے جنگ۔ تلك حدود الله فلا تعتدوها۔ اے نکاح و اے طلاق و اے خلع و اے تمام چیز اللہ گیشینتگیں حد و نیلاں۔ چہ اشاں سر مگوزے، چیا کہ ومن يتعد حدود الله فأولئك هم الظالمون۔ ہر کسے کہ اللہ گیشینتگیں حداں لپاشیت و سرگوازین کنت رو، گڑا اے مردم ظالمیں مردم، اے ناانصاف۔ خیر۔ نوں مردینا اولی طلاق دات و بر نہ ترت، دومی طلاق دات ہم بر نہ ترت، سیمی طلاق دات و ظاہر ہے کہ بر ترگے نوں راہی نیست۔ فإن طلقها، یعنی مکملیں طلاق کہ بوتنت ہر سئیں، فلا تحل له من بعد، چد و رند گڑا اے جنین پہ اے مردینا ہمیشہ واسطہ حرام ہے۔ اے مرد و جنینانی یک دگرے پدا مرد و جن بوگ موجودہ شرائط و حالات مطابقہ ختم، حرام۔ ہاں، یک راہی پدا ہم پیدا بوت۔ حتى تنكح زوجا غيره، کہ ہمے جنین کہ چہ ادا سست و جدا بو، دگی سانگے کرتی، پہ وتی دلے میلا، پدا چہ آ سانگا آزاد بو، پہ طلاقی یا پہ وفاتی، پہ کجام چیزی، گڑا اے مرد دوبارہ پدا گونی جنینا سانگ کرت کن۔ فإن طلقها فلا جناح عليهما أن يتراجعا۔ بلے اگر مردا وتی زال طلاق رجعی دات، گڑا فلا جناح عليهما أن يتراجعا، پر آیاں ہچ پیمیں خرابیں ہبرے نہیں۔ اے ہبر کہ رجعی طلاق داتا و انگت آدگہ چیزی طلاق پش کپتا، یکی داتا و دو پش کپتا یا دو داتا و یکی پش کپتا، اگر اے بر ترگ لوٹاں، رجوع کنگ لوٹاں، ہچ پرواہ نہیں، بہتر کہ رجوع بکنن، بلے پہ اے شرطی کہ إن ظنا أن يقيما حدود الله، اگر آیاں نوں اندازہ جت کہ ما باز نقصان کرتا، مارا نوں دگہ گیشتر احتیاط کنگ لوٹی، مئے زندے آؤکیں روچ و راہ و راہبند مختصر و کمیں وقتیگا، اگر زاننت کہ اللہ حکم حدوداں برقرار داشت کننت، برتر کننت، ہچ حرجی و پرواہی نیست، بر بتر۔ وتلك حدود الله يبينها لقوم يعلمون، لقوم يعلمون۔ و ایش انت اللہ حدود کہ گیشینتگ انتی، یعنی پہ سانگ، پہ نکاح، پہ یک دگرے حقوقانی رعایت، نہ ٹہگے صورتا سون و برات، آ ہم سون و برات تہا انچو چگل دیگ نہ، بلکہ شریعت داتگیں رعایتانی مطابقا گوں ہنچیں آسانی کہ اگر برترگے فرصتی، خواہشی، تمنائی بوت، آ ہم ممکن بہ بی۔ ادرا اللہ گیشینتگیں حدود انت کہ اللہ پہ زانوگریں مردمان گیشینتگاں۔ و اگر اے حدود رعایت بہ بنت و ہمے حدودانی مطابقا اے چاگرد مردم و ذمہ وار وتی زند وقت و روچ و فرصتاں بگوازیناں، ہما سستگیں ہم پدا جوڑت کن۔ ہما شکست ہم چہ اے پیمیں شکستے و پروشیا محفوظ بی کہ رندا پدا بغیر ہٹڑے و افسوس و سرے گوں دیوار جنگا دگہ نتیجہ ای مبی۔ پمشا بایدیں کہ اللہ داتگیں اے حد و حدود و رعایت دانا و سرپدی مردمانا معلوم ببنت، تا مردم بزانت کہ کجام وقتا کجام گام چست کنگی ایں۔ گوں ہمے دانکاں مئے شمئے مرچی دیوان آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگوز کنات و اے لمحاتانا مئے شمئے دنیا و آخرت خیر سبب کنات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.